ظاہر نہ با، مردم گڈ بجاری بکا۔ کس نظرا نہ، بر کجا انگو شتگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر جان، جوڑ ہے، ڈڈ ہے، طبیعت وش ہے؟ شکر اللہ واس برابر۔ ہاں، غلام حسین، حالاں کا بارے؟ تو انگو لوڈانے گوادر الدا تو اتکے انگو۔ او برکت جان، ما اتکے گڈ بجاری آ۔ ماشاءاللہ غلام حسین، گڈ بجاری و شر ہے۔ مزنے مزنے مردم کنا گڈ بجاری۔ بلے تئی چوک اچو مزن لائق ہے۔ برکت تو چی گوشگا ہے؟ چوک کے؟ ما وتی واسطہ اتکگا بجاری آ۔ چوک ء تو گوشے؟ ما گوشتا بارے چوکی مزن انت، ما سیر کنا۔ تئی پادے قبر پادے ڈنے، تو نی کجا سیری گے، برا مسیتی کنڈا نے، پریات کا اللہ گورا دعائی لوٹ۔ سیر کنا، ریشاں چا ایس پی ایس پی تا۔ برکت جان، منی ریشاں مچار۔ منا چہ پیرتریں سیر کنگا۔ ما و دنگا ماشاءاللہ شو ورنا آں۔ جنات تی ورنایا، تئی درچک و دار نیستا۔ تو وتارا بچار ابرے، ما ہمودا دی مگا برے پیر پی پیداگے، تو لوجان لوجان ہے چو۔ سیر کن۔ برکت تو بجاری دے بدے، نہ دے ما دیما رواں، تو کہتے منی دل دور داتا وا۔ بھائی کانی منی کیسگا ہو نا، ما کو کاریا سنگتے کرے میں لگا رو گیا، تو چوکا بیگا لوگا منی کا بیا شرے۔ وش ہو؟ وش بس صحیح ہے۔ لوگا بیا ہو۔ انشاءاللہ، انشاءاللہ، اوکے۔ سیر کن۔ جندے بگندے سیر کن، تو گوادر لگا بجاری کنا کولی گے۔ یہ مچی بچا گاراں، گوشت مچی بلبل و نظر آباد لیب ہیں۔ ما اتکیں لیب چارگا۔ پیسرا اے ٹیما کہ ما لیبا بیتگیں، ما زور نماز کتا گراؤنڈ سرا پانیگ بیتگیں۔ ہنی عصر بانگیں کراڑی جند نی۔ ہنی لیب گوں چپا شتگاں قسمیں۔ اے برکت نے پیدا کے؟ اے مچینگو چیکاں۔ ہم شونے والا۔ سلام علیکم وارث جان۔ وعلیکم السلام۔ چطورے؟ جوڑے برابرے، واسطے ٹھیک ٹھاک ہے۔ وارث تو نشتگے دا؟ ما او برکت جان، ما اتکا لیب چارگا، مچی بلبل نظر آباد لیب ہیں۔ ہاں۔ 5 بجے انگا کھلاڑی گراؤنڈ سرا نہیں والا۔ ہاں، وزگا تا چون کاری رو تا وارث تو نشتگے ما اتکا۔ حالی صحیح ہے؟ نہ چی حال ہے؟ غلام حسین اتکا۔ غلام حسین؟ غلام حسین ہے گوادرے۔ ہاں۔ بجاری چکر کے پتہ وتی واسطہ۔ غلام حسین ہم کو تو بونے کا تو پسی تی پادی قبر و پادی ڈن۔ ہاں۔ انی بجاری کریں گے؟ ہاں۔ کرم بچونڈا شیا۔ بجاری زمانہ کچھ۔ بلے وار مانگو بیگا یا بیا من کر رہا۔ لوگا؟ ہاں بابا، لوگا چی کہ سر نہ کپی۔ گڑا گڑا را سرم دیتی کہ بیجن، بیجن، بھائی خدا گون نہیں مارا کالدار ہے۔ تو ہوں دگوڑے سوجے داتا۔ ہاں۔ تو مگوشت لوگا بیا۔ ہاں۔ تو گوشت برو کنٹانے 2 ماہ 3 ماہ کار کا۔ ہاں۔ تی ضرورت در کا۔ انی بجاری کس نہ، انی وا مارو در لاتے کپتا۔ یہ نیا کدا۔ بیا لوگا من تو دیانی۔ بیا لوگا کہ یو لیز کی بزا مگر بتر لوگا رسنے تے۔ یہ کہے کم باو، اللہ چیز کنا۔ وارث ما تر دی ما اتکا، ہم تر چارا کم ہو۔ ما رو کاری، ما رواں شرے۔ شرے اللہ میارے۔ ترا حال داتا ہوشیار بی۔ انشاءاللہ، انشاءاللہ من کیا را کس گئے نا، ہاں؟ یہ پیرے ڈال مالا ما دے ہزار ما۔ نون کی سیر کا چوکی ہوتی۔ او نشتا پیرے سری سیر کا۔ شرے من برکتا حال دا۔ یہ غلام حسین چہ بنیاد لیزگی بیتا۔ یہ مزنہ منا بگندی ہوتی ہزارگا گی۔ یہ حیراتی۔ وارے جانا کا یک دو روچا لوگا در میا۔ گراؤنڈ سرا کہ مچی میچ ہے۔ نگندگی جانا کاش۔ یہ وارث چوکو۔ یہ وارث چوکو، منی عالم ترسناک نہ۔ چو بھی برکت حال داتا غلام حسین پیدا کن گڈو بجاریا۔ منی والا انو سے ٹپے ترا بلے من دیت، کجا روے تو؟ یہ شما ہم دا پیدا کشی کلام جان۔ شما من دیتا۔ ہاں بچہ تو ٹپ تگے۔ ما پیشاپی نشتا، خیال ہیں۔ ہاں، جوڑے، جوڑے، وشے، طبیعت وشے۔ حالا دے غلام حسین، تو مچی ہنگو جالا دے گرم جلا ہے رے۔ ما ہو کمکے ما کارے کپتا گوں شما۔ کارے؟ آؤ۔ چی کارے؟ بارے میں دستا بھی ممکن چی کارے بدے حالا؟ کار انچے کارے شن دستا بھی اگہ بکنی ہے۔ تو شے؟ آؤ۔ ارے کارا بگا شی گرانی دورا۔ کار ہمشے ما اتکیں گڈ بجاری ءَ، مشو سانگے کناں۔ نیک باسریں غلام حسین، تو انی وتی واسطہ سیری ءَ چکارگا ئے؟ تو کجا و سیر کجا؟ تئی پادے و قبریں پادے ڈنا، تو ہنگا برو چلہ و چار ماہی ءَ اللہ ءِ راہ تبلیغی بکن، شتر بہتریں۔ ایشاں سیر کنے رشاں بچار، اسپی اسپی اتاں۔ وارث جان، منی پیری ءَ مچار، منی قد و بالاد ءَ بچار۔ منا چی پیرتریں نشے سیر کنگ آیاں۔ من دنیگا ماشاءاللہ شبابے آں۔ نیک باسریں غلام حسین، تو کجا شباب کجا؟ تو پیر ئے، جتا رشاں وزمے، بیا ما گڈ بجا کہ سیر کناں۔ نماسگی سیر دے، ترا نماسگ ہا، چک ہا، تو پہ سیرا بڈول ئے، ما گوشاں۔ بچا وارث جان، ترا بجاری دئیگی ئے بدے، دئیگی نہ، من وتی راہ ءَ گرا رواں۔ ہر جاگہ ہمے گپا جناں، تو پیر ئے، تو چوشے آئے، منا چی پیرتر سیر کنگا آیاں۔ شر ما روگاں گڑا وش ئے۔ شر وش ئے، وش ئے۔ سلامت بات ئے، وش ئے۔ روگان چا، قدمان چا، چوٹیں روگے، نشتہ من سیر کناں۔ غلام حسین تو سیرا بڈول ئے۔ روپی من کہ نہ روپی۔ ما پنڈوکا نہ دیاں، واجہ سر کناں، گڈ بجاری در بدے ہونا۔ آئے، آئے، آئے کا، دے پر بیا کا۔ نشتہ من سیر کناں، تو سیرگی ئے برو، پلکا سپا کا ہوتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچکا چون ئے شما، جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ برابر۔ اچھا، شما ماجد لوگا زانے، نہ زانے ماجد؟ ماجد جندا زانے، ماجد بل لوگا نہ زانے، فلما دیستا۔ اڑے ماجد مشہور مردمے یار، فلمان توکا شما دیتا، بلے لوگا نہ زانے ہاں۔ ماجد کجا مشہور؟ ماجد تو چپ راستی ایں، کرسیان صفا کنوکیں۔ اڑے ماجد بلا ایکٹرے، تو چپ راستی ئے، چشیں گپ مجنے شر نہیں۔ ما ماجد نہ زانے، تو برو نی۔ اے اڑے ناسرپدی ننو، اے نہ زاننتے منی حالا۔ مرچی سجی گراک گاراں۔ اشانی دو گوریچا واپینتگاں۔ کی پیدا کے نقصان سوٹا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈڈے، برابرے؟ الحمدللہ، ما وش، تو وش، طبیعت تی وش نا؟ شکر الحمدللہ۔ اللہ وش بکا۔ اے غلام حسین تو ئے؟ ہاں، عبداللہ جان، ما منا۔ اے آپ ترا پجا نہیں اور تو مست گراکی بر چونے نہیں۔ ہاں، عبداللہ جان، تئی قصور نہیں۔ من جن دو سیاہ ہے، گو دو سیاہ ہیں۔ گوادر تو زانا مارا سیاہ کتا۔ ہاں، ما ترا پجا نہیں آؤ۔ ہاں، مشکل نہیں۔ حال کنا تو ایری اتکے۔ او، ایری کجے بلے ہو؟ ما ہو، اتکا گڈو بجاری تر رگایا۔ عبداللہ جان، گپ زاری ہے نہیں۔ شما سوال جواب کنے، پیرے فلانے گوامانے، دے بدے، نہ دے من رواں، چونکہ آئے من نہ دا۔ ایکشن۔ غلام حسین، اے پلانی چی ہا؟ کاں دالو تو کا بزی؟ او یا ہری آئیں بستا، اگے ہرا، ہر تی کارا کہتے، ہرا بزی۔ ہاں، شر عبداللہ چارنے مجبوری ہے، شر ہے، چارنے بنے۔ بریں، بریں۔ بریں عبداللہ، دیما بی، دیما بی۔ بریں۔ ہاں، دیکھو یہ پکی شدی۔ من دپا در پا ہرا بزی۔ یہ ہرا اسی وہ زیرا۔ من گزن نزیری تی۔ ہرا بگیشیا۔ آر اسی نمبر بگیری۔ ہاں، ماشاءاللہ شوقی آ رہی ہوا۔ آؤ۔ آؤ۔ آر اسی یہ تیل کا در کو۔ بچہ غلام حسین، تو ہرا چیز نہیں، ہلار ہو نہیں۔ او عبداللہ، ہرا چیز نا، یہ اشکے زر رے گوادرا۔ برانے چینے گورا بائے کر، میں دو سیر تری بکنا۔ کام یا گے؟ آؤ۔ آئی مردکار ہار ہو بو، یہ داتا نی چون کنے۔ اور بزیرے، سلا پکا۔ شکر ہے اللہ، اب نشی ہرا چی کنے۔ تنگا وارثا و برکتا منا ہچی نہ دا، تنگا منا ہرے دا، اشی اشکی ہستی رو بائے کنا۔ شاباش۔ دمبو جی من بولتا، ابا گار ہیں، چھوڑ نگندگائے نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، جوڑے؟ جگہ ٹیٹے وشے برابرے؟ بچے تو جوڑے، وشے، ٹیٹے برابرے؟ خیر وشے۔ اللہ ترا وش بکا۔ حالا بدے تو مرچی ہنگو میں نیمگا ظاہر ہے۔ ما او وارث پول۔ من کماش ہمینگو اتکا بجاری منی واسطہ۔ ہم دا مندا نی گار ہیں، ما ای بیتے ہمینگو چکر رگے، ما پٹگا اتکیا نی۔ ہے بجاری چکر رگے؟ ہاؤ۔ ای چون؟ ہاؤ تر رگے، وت واسطہ بجاری کنے، تو من واسطہ بجاری کنے۔ وتیگا؟ ہاں۔ ہو، من کرا او دا گوادرا چی درت کا، من بجاری کنا، تو سیرا کنا۔ ٹھیک یار، دے آئیے بنا سو بھی دی، اتکا من کہہ رکھے، من بجاری بدے، من دگہ سانگے کنا، او برکت کہہ رہا ہوں شتا۔ ہاں، من چو وتی بجاری اتکار کے، ہاں، سر نہ گپتا، ترا سیر نہ کنا۔ ہو گالے تو شتا من سیرے۔ ارے، من کرا گوشتی کہ تئی سیرے۔ ہن، میں کر تئی نام نہ گپتا، میں کر تئی نام گپتی، ما دات کا ہزاری کپے۔ ہاں۔ ہاں۔ گوشی من وت دگہ سیری کنگا آیا نا۔ تو برے من پٹے بدیے نا۔ اے بر کجام پچ بونا، اے پال رد نہ دا، پس واڑ رد نہ دا۔ چشیں بجاری ما و نشکتا پیسرا۔ تو برے من پٹے بدیے، تو آتکا ما دا من دا گار باں۔ تئی پتا من نزاناں کجام کو ترگے، اے پال نیلی، باغ نیلی، بلے ہے، متی امرے با چارانی چو رات وقتی ہے۔ برے۔ تو یلو مداتے۔ من دا تر کچھ کے چیزی ہوا، ادھر مردم آنی مسئلہ حال۔ اے بلے نیبا سر تئی تے پس واڑ جنگلا ہمشے۔ ارے عبداللہ باغا چار لے، مزان عبداللہ کے رو رو یہ۔ وارث، آ ابا نے ہرے گون نے؟ بلے گد پچو ہمشی ہے کہ بلے شی ہرے گون۔ اے رانا پوری چکری دینے کہ کارے دا ای عبداللہ کے را۔ من یادو کار کا، من بس سیدھے پیسہ جمع کا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ تو سلامت تے جوڑے، واشے، الحمدللہ، تو واشے۔ ٹھیک ٹھاک ہے، اللہ تعالیٰ شکر ہے، شکر ہے۔ واجہ پجا کارے۔ ای من چک ترا گونے۔ شاباش ترا ابا۔ ہاں، من چک۔ تو گوادر من کے چی گو؟ من چی گو مات کے من چو دیوس گڈ بجاری چی گو؟ وارث گپاں گوش ضرورا۔ چی وشی وارث؟ تو ہمیں اتکے سوچتا بجاری؟ ہاں، من چو۔ تو میں کرا تارے سوچتا واسیری کنا۔ ہاں۔ من چو ما وات چے گپے جتا ما چلتا منا وا چک نام بگیرا بکی نہ دیا۔ من وتی نام گپتا۔ سکی ترا وہ شر دے من تو گپتا تو انی تر چیزی بر رستا۔ اسے من ہری دات کے سے شوقی عبداللہ۔ ارا چیک نے۔ اوئے تو وا کہ زیادہ ہے من چو۔ ہاں۔ اسے من بڑا ادھر چینین گورا بائے کنے گوادرا۔ چین ہے مرگا زرتا کہ ہر زیرا دیکھ چیز نہ دستا نہ کپتے گئے۔ ترا کار نہیں، آ منی مسئلہ ہے۔ تو منا اجازت ہے تو تی پہ وزدان ہے گڑا۔ مہربانی وارث کو۔ کار نہیں۔ نہیں، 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 سنبھال یار، وجہ گڈ بجر پکت برو کچھ تو۔ ورجہ تو رائے گڑا۔ مچی کنے برندہ ہم نشم کہہ رہا۔ بس سلامتی برو۔ او، احسانی اچھی قسم بجاریا چا رہی۔ برو سوار بے منی چو، اس طرح رہے گوادرا۔ آو برے۔ او پالان کنے انشاءاللہ مت رہے۔ وہ مائی کنے باس نے مسترا۔ مائی کنے شو بائے کنے، مائی با کنے۔ رو مردم عبداللہ نے وہ گڈ بجار ایکاں، اے انشاءاللہ داں اچھے مردم نہیں۔ عبداللہ بھی پال۔ اتے ما پتری شہر رہے۔ روان بارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ من یار یک گوکی منا بدا، منا وہ بس یک گوکی منا دام بلے عبداللہ شہر مردی۔ یہ گوکا منا بدا برابر ہے منی پورا۔